politique de scheduling la dernière fois. Donc, on a une politique de scheduling constitue à choisir, donc choisir une méthode ou une politique justement pour activer un seul processus dans la file de processus prêt. Okay, donc, il faut choisir de la politique de scheduling un seul processus pour être prêt. Donc, pour choisir le processus prêt, on a deux cas, on a deux classes de politique de scheduling. La classe des politiques non préemptives et la classe des politiques préemptives. La non préemptive, on a fait FIFO et SJF. Aujourd'hui, Inch'Allah, on va faire la SRTF, la priorité à base de priorité, la politique à base de priorité et le round robin. Que tu fais le partage terrain, que tu fais le partage. Vous arrivez à voir. Oui, madame. Ça a non préemptif, je mets un non préemptif, ça veut dire que un processus B, un autre processus, peut arrêter l'activation du processus voisin actif. Ok. FIFO هذه il ne peut pas non préemptif ما يقدرش يقطع non préemptif. Une fois le processus actif commence, il ne sera pas arrêté jusqu'à sa fin. SGF, c'est la même chose. Baby FIFO SGF, alors FIFO, on active les processus le plus ancien dans la file d'attente des processus prêts. Et dans SGF, on coupe, on active plutôt le job ou le processus le plus court, enfin, je veux dire, qui a le temps d'exécution le plus court. Okay. Les deux, FIFO et SGF, on a dit qu'ils sont des politiques non préemptives. Pour les politiques préemptives, on a pris la SRTF. La SRTF. مش عليه. حنا نديكم SGF, on va la critiquer. Donc la SGF, on va la critiquer pour pouvoir passer à la SRTF. SGF ou les chouitos, on a pris donc ce schéma-là. Il y a des processus, les mêmes d'ailleurs, A, B, C, D, E. Il y a leur durée d'exécution, leur temps d'arrivée. Et je ne le tableau, bien sûr, parce que, tout simplement, parce que نحسب برك. واش فيه نسيت نعطيكم شنو غنسي معليش ok. Donc ici pour exécuter ou pour découvrir le schéma d'exécution, donc qui sont les processus actifs dans le temps, قلنا SGF واش نديرو نلونسيو الاولاني parce que c'est lui qui est dans la file, il est seul à l'instant 0, le A. يمشي ما نقطعوهش كاع كيدي 3 تاوعو شحال يحب. Il a pris ces 3 unités. ومن بعد ديك في لا فيل وكان ضربت الله لهنايا après les 3 unités de A. نلقاو لا فيل on trouve le processus B, ok. On trouve le processus B avec 6 processus. اسمحوا لي دقيقة بركة, excusez-moi 2 minutes.
Salam alaikum, سمحوا لنا les jeunes. Aujourd'hui, je sais pas qu'est-ce qui m'a. L'essentiel. راكم معايا؟ Oui, madame. صح. دونك قلنا اس جي اف كاليتي دونك l'objectif du SGF كيفاش جوزنا quel processus actif avec quelles caractéristiques qui coûte le plus court en termes de temps d'exécution. Est-ce qu'on peut pas faire mieux? شوفوا هنايا par exemple في هاد l'unité هادي 4 شوفوا 4 واش نلقى 4 6 4 et 6 donc في 4 et 6 في الكاتريام unité اللي هنايا on a pu avoir le C ياك enfin le C il y est في la file d'attente راكم معايا le D aussi ici mais بصح puisque la SGF est non préemptive ça veut dire هادو les C et les D ما قدروش يفوتوا. Est-ce que vous êtes d'accord معايا؟ ايوا Oui, madame. Oui, alors واش نديروا كيفاش نقدروا نحولوا هذه SGF نسقموها باش on aura plus de fiabilité quoi. هيا اقترحوا لي شويه. Qu'est-ce qu'on fait? Le temps restant au lieu du temps complet. Justement, le temps restant. صافي هنايا شوفوا في جا باسكو هنا لو سي كي جا هنايا لو السي اللي جا في لا كاتريام يونيتي السي شحال يسحق il a besoin de 4 unités pour terminer ياك هذه دو ليكزيكسيون هذه 4 ولو بي شحال عنده كي كان هنايا شحال مازال له 5. مازال له 5 ماشي خلو كان نجيبو لو سي يكمل ومن بعد نكمل لو بي ولكن ما قدرناش نديروها في الاس جي اف لا اس جي اف باسكو تو سامبلومون لا ديفينيسيون دو لا بوليتيك elle est non préemptive. Vous avez compris? Donc le CD, le D, donc justement la première politique non préemptive qu'on va prendre c'est la SRTF, Shortest Remaining Time First. Donc الوقت كيفاش نكومباري comment on compare? On compare les temps d'exécution restants qui restent. ياك alors donc rapidement كل واحد فيكم يحكم هكا السيغلو ينفذ ويدير لي le même schéma avec la SRTF qui me donne le schéma d'exécution qu'on va avoir. Ok? Je vous donne 2 minutes, peut-être 8h35. Allez-y, rapidement. Je vois une autre chose. زيدو دوك نشوفوا ايش العلاقه صح زيدو هيا كتبوا لي في الشات كل واحد يحط لي الشيما اللي يلقاه ما بين تاع إشراق وتاع ديجا مريم سي با لا ميم شوز. هذه حد الآن تاع كنزة وتاع واحد ما يشبه خوه تاع إشراق وتاع كنزة ومريم يشبه واقع كيف نورمالمون. زيدو encore سيدي ما يشبهش سيدي تشبه تاع الفوق الفوقانية واش نديرو اشاك فوا كاسكون في بوغ افواغ لو بون شيما واش نديرو نبداو نمشيو ونكومباريو
c'est-à-dire chaque unité de temps, parce que c'est non préemptif. On ne sait jamais un processus qui a la durée restante moins que la durée restante du processus actif. Donc, نمشي بالعقل ونعس. OK. On corrige. شوفوا الاولاني شكون يفوت؟ شكون يفوت في الخطر يبدا لو A. Chose qu'on est sûr, il faut pas s'aventurer à lui donner 3 unités à la fois parce que c'est une politique préemptive. On ne sait jamais باك ندولو زوج على حسب شحال هذا اليوم جاي اللي يكونوا في الفيداتور شحال لي طون ريستون تاعهم ياكم معايا. بون نبدا لو A. لو A يمشي unité راني سور بلي يمشي او موان وحده. هاهي صح من 0 ل 1. في الواحد جا البي. دو كان كومباري ولا ما كومباريوش؟ il faut comparer, non? Oui. صح on compare. A et B, le A شحال بقى له restant. Le A شحال بقى له؟ lui reste Deux combien? unités. 2 unités. Ou le B? 2 unités. B, 6. 6. Alors, on met le A. Continue. Le A Oui. continue. صح. Est-ce que جا واحد آخر entre temps ما جا حتى واحد في هاد l'unité 2. انتبه باللي حتى لا quatrième unité باش يجي لي 2 C. OK. صح. Le A بقى له وحده و le B مازالوا له bien sûr 6 ما توشيناش. صح صافي le A يكمل. C'est pas parce que il a fait en fait 3 unités تاعو. C'est pas parce que la politique est non préemptive. Parce que justement parce que en comparant, on a trouvé que le A, c'est le A qui doit terminer. صح qui doit passer en activité. دوكا شكون هنايا كاين عندي البي وحده alors يجوز. لو بي يجوز unité ومن بعد نزيد نعس. يجوز غير وحده ومن بعد واش يصرى؟ هنا جا لو سي. اوكي جا لو سي. هنايا البي شحال بقى له ولو سي شحال عنده؟ بقى له 5 5 et le C a besoin de 4 donc يجوز لو سي. ها وجاز. اسكو جا واحد اخر انتر طون مازال ما جا حتى واحد صافي واش نديرو؟ لو سي بقى له 3 3 et le B a besoin de 5 يكمل لو سي راكم معايا صح لحد الان راكم قعيتك ملاح اللي بعثولك صح. دوكا واش يصرى؟ شكون هو في لافيل؟ Le D. Le D. لو دي Le D et le B. لو دي اي لو بي صح. لو بي عنده 5 دونك لو كان نجيو نرتبوا هذيك لا فيل لي بروسيسوس بري نلقاو لو دي en tête de file avec 2 unités et le B avec 5 unités enfin le temps d'exécution restant صح. ومن بعد واش نديرو؟ شكون يفوت هنا السي ولا الدي؟ On laisse le C. on laisse le C ياك. هما بين زوج راهم بقى لهم 2 زونيتي دو طون بين زوج ولكن اللي راهو اكتيف خليوه. دونك سي هنا اللي غلطتو كاين اللي غلطو هنايا شوف يبداو دير لهنايا نو اللي يكون اكتيف نخليوه بيسك راهم بزوج بين زوج يسحقوا زوج دونك نخليو لا هو اكتيف. علاش نزيدو تتقابلنا في دي كوميتاسيون كومبلكس دي ريستوراسيون بور ريان شايفين. دونك سي صح. شكون يكمل؟ دوكا شكون بقى لي في لافيل؟ Madame Jana, le E, donc. لو او ايه لو او جا آه. هذا وين لا 2 3 4 5 6 7 ايه لهنايا اون رياليتي لهنايا كيف لو او يسحق واحد ولو سي بقى له واحد كملنا لو سي. vous avez compris؟ Oui. صح. دوكا في لافيل هنايا شكون عندي الاو يسحق اون يونيتي عندي لو دي 2 يونيتي عندي لو بي 5 يونيتي دونك يمشي لو او صح. دوكا شكون اللي يفوت لو دي قالوا له زوج وبعد باش يكمل لو بي يكمل لي 5 زونيتي تاعو 1 2 3 4 5 اوكي. شكون جابها صحيحه؟ هاي شحال راكم شحال 32 جابوني غير 4 فهمتي 4 1 2 3 شويه تفاعل هذا داكور. كنزه جابتها صحيحه كنزه دي
انا مريم الشراق وين غلطتي؟ دي هنايا الشراق دوزي دي ياك دوزي تكملي دوزي السي بي سي او دي دي بي صحيحة سيليا. انيس كيف لا لا انيس دناه ياك هنايا بقات له غير وحدة. حمزة بي تاك مليح. رابط أمينة je n'ai pas أنيس لا في réponse madame je n'ai pas compris s'il vous plaît pourriez-vous me répéter s'il vous plaît. فهمتي مرابط ولا مازلتي؟ دوكا ما فهمتيش. شوفي حنا واش نديرو سهلة نمشيو بالأونيتي ونكومباريو شحال بقى نمشيو لهنايا une unité de temps par exemple لهنايا à chaque fois donc je répète rapidement donc on fait passer وحدة ونشوفو عليك كومباريو لهنايا لو بي بقاو له 6 جا باسكو جا يجي في اونيتي دو طون لو طون داريفي سي اون يجي بقى له 6 والأ بقى له زوج الوغ ندوزو الزوج اللي بقى له شويه بونيتي موان دونيتي دو طون بور سيكزيكوتي سي لوي كي فا ساكتيفي لا ميم استوار كيف الحق حتى البي لهنايا البي يفوت ومن بعد اونتر طون كان جا لو سي افيك 4 زونيتي والبي بقى له 5 يجوز السي يجوز باسكو واحد ما كانش كاع يديك في لافيل avec un temps d'exécution restant moins que le C حتى نلحقوا لهنايا يجي لو او يكون جا كومباريو لو او يسحق غير اون يونيتي دو طون هذيك لا دوري ديكزيكسيون تاعو يكمل اون يونيتي دو طون يبقى لو دي avec 2 unités والبي avec 5 unités et c'est facile. Quel est l'inconvénient de la SRTF? Beaucoup de changements de contexte. Et beaucoup de changements de contexte. Donc, parce qu'il y a un compromis qui est توازن. Il faut respecter le compromis هذايا. صافي وشنو؟ كل ما نسيي نكون équitable par rapport au processus utilisateur, يكون كاين un temps à payer كيما نقولوا. Le temps à payer, c'est le temps de comparaison, le temps des interruptions qui justement qui vérifie à chaque fois parce que هنايا à chaque unité de temps je vérifie راكو شايفين à chaque unité de temps نشوف vérifier شكون هذا اللي à chaque unité de temps ولا à chaque arrivée ok à chaque arrivée je compare si le temps restant est moins est inférieur ولا حبيت نكون rigoureuse كيما نقولوا نشوف à chaque unité de temps. Cela va bien sûr nous coûter beaucoup de contrôle et donc beaucoup de temps d'exécution parce que هنايا انتبهوا باللي ما حسبناش الاخر ما حسبناش لي طون ديكزيكسيون يعني نحسبوا برك شوفوا انا نبهتكم برك لهنا نومبر دو شونجمون دو كونتكست عندي 6 شونجمون دو كونتكست كل شوفوا 6 خطرات وانا شويه تاع شونجمون دو كونتكست كل خطره وقتاش نخرج لو بروسيسوس ونجيب واحد اخر 6 مرات وانا ندير هذه العمليه تاع نخرج بروسيسوس et je fais entrer un autre ok. Une autre politique de scheduling préemptive c'est la politique هذه اللي جايه وراها la politique à base de priorité. À base de priorité واش معناتها؟ معناتها هنايا on considère pour la première fois on considère qu'il y a une priorité préétablie un champ اسمه priorité في PCB اللي به on peut attribuer des priorités à des processus utilisateurs. حنا جامي هضرنا على هذه الحاجه هذه. On n'a jamais parlé de priorité entre les programmes utilisateurs. On a de priorité entre la classe des processus et la classe des interruptions. Les interruptions sont plus prioritaires que les processus actifs. Et les processus d'une manière générale. ولكن ما بيناتهم هما la classe تاع les processus user. C'est la première fois qu'on parle de priorité entre eux. Ok? Alors, priorité, sachez que la priorité, je peux la changer en programmant, bien sûr. Et changer donc le champ priorité du PCB. مثلا هنا واش قالوا لنا بدينا les processus هادو عندنا leur durée d'exécution عندنا leur temps d'arrivée وعندنا leur priorité. Alors la priorité هنايا هي وشنو هي le zéro هو le plus prioritaire الصغير قاعد هو le plus prioritaire donc le D هو le plus prioritaire ومن بعد يجي وراه le B ومن بعد يجي وراه لو سي ومن بعد يجي وراه لو ا اوكي قالوا لنا مدونا لي لو شيما ديكزيكسيون هذيك هاهي 2 مينوت وجاوبوني تلك فات له
Si vous n'avez pas de questions, bien sûr. شكون يفوت الأول؟ Le A. يفوت الأ مدام. شكون؟ باردون؟ Le يفوت A. الأ. الأ علاش؟ باسكو الأ طون داريفي تاعو زيرو. لا هو بريوريتي برك تاعو لو في ثلاثة الداتون. وي. نعم. هو برك لو في لا فيل داتونت الأ. فوالا باسكو كاين غير هو يفوت وحده برك وننتبهوا له ما نخليوش يجوز لونطون. دوك نشوفوا تاع سيليا ومن بعد شكون؟ يكمل ياك. Ah oui, à continuer l'exécution. Alors, toc, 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 toc. صح كانوا يبانوا لي كيف ما درتوش كوبي كولي. صح أم يبانوا لي كيف هيا نجيبو مالا صح. يبدا لو ا يزيد يكمل باسكو واحد راح يديرونجيه tout simplement parce que la priorité il y a pas de processus dans la file tout simplement parce que حتى الثلاثه حتى لا troisième unité باش يجي لو بي ونبداو نهضروا على لي طون صح. ثلاثه ومن بعد شكون او جا البي دوكا لو بي اسكيلي ابونت هنا بالا خلاص كمل لو بي كومونس باسكو لي سول دون لا فيل يمشي يدير وحده نتبعوا بلي السانكيام اونيتي يجي لو سي ياك لو بي شحال يدير زوج يدير دو ومن بعد كي يدير دو هنا في هاد لونيتي شكون حيفوت Le Le B. B parce que il est prioritaire. صح هو جا اوتر طون هذايا لو سي جا في لا سانكيام اونيتي هنايا وحده زوج ثلاثه اربعه خمسه هنا في لا سانكيام اونيتي جا لو سي وشنو لو بي est plus prioritaire que le C parce que qu'on a la priorité et la inférieure donc 1 est plus prioritaire que celui-là le B est plus prioritaire donc le B كمل صح نكملوا عاود جا البي دار 3 ومن بعد هذيك la sixième unité il y a le D qui arrive qui est le plus prioritaire on va aller jouer le D ويدير 2 unités de temps راكم معايا ما نحبسوهش هذاك باسكو لو بلو بريوريتي دي ومن بعد شكون وراه يجي وراه يبقى لنا شكون في لافيل يبقى لنا لو سي ويبقى لنا لو بي ياك Juz le B. كمل يجوز لو بي ثلاثة تاوعو ومن بعد لو سي يدير زوج لاصو ياك 4 كاع تاوعو طيب بيان نشوفو لي ريبونس نورمالمون صحاح درتهم استغفر الله أنا صغلت لهنايا لو سي بعد لو بي بعد لو سي الآخرين جابوهم بيان وي ما شفتش مليح لي بريوريتي تخلطوا لي. Et justement, zéro, il faut faire très attention à ça. C'est une erreur fréquente. تاع les priorités notre priorité عاد نتبعوا مليح باسكو بالكم لي غراف لي دياغرام دو كانت كاع يروحوا في اخطاء كيما هذه. Très bien, صح. Mais ça vous rappelle rien de la politique de schedule هذه à base de priorité. اللي متشبه. Elle vous rappelle rien politique à base de priorité تشبه الحاجة تشبه notre politique من أي زاوية كما نقول. Allez-y. ما تشبهش لي notre politique. لا اس تي اف. لا تي اف. تشبه لا CRTF. واش كيفاش يتابعوا كاين
Quelle est la relation entre les deux? Le tri de la file d'attente. Le tri, ماشي le tri كاع يتريو même الأسجيات elle trie. مادام خاطر نشوفوا في في الاس ار تي اف عندنا لو تري ا باز دو طون ريستون، هنا عندنا لو تري ا باز دو بريوريتي. D'accord. Qui peut expliquer plus? مليح حمزة. كون يعطيني une phrase encore plus simple et convaincante. خلينا راح نهضروا على priorité. La priorité SRTF, il y a le temps restant. Le processus le plus prioritaire, c'est le processus qui a moins de temps restant dans son temps d'exécution. راكم شايفين؟ Oui ou non? Oui. هذيك لا priorité كيفاش ديناها في الأسر. C'est une على هذيك من بعد ما تلقاوش هذه لا بوليتيك اباز دو بريوريتي هكا وحدها في لي بوليتيك دو سكيدولينغ. ادرجوها داروها مع لي بروسيسوس مع لي بوليتيك لي زوت بوليتيك باسكو على بريوريتي جوستومون مثلا في لا اس ار تي اف سي لو طون كي ريست دونك 1 sur le temps qui reste سي لا بريوريتي اوكي وبالتالي ما يديروهاش ابار دونك نفهموها انديريكتومون صح. دوكا اخر بوليتيك كون فا فوار سي لو راوند روبين. الو انتبهوا مليح هاد لو راوند روبين. الو نتو هذيك خطا ولا شفيتو كي قلت لكم سيت بوليتيك لا قلتوا لي لو طون بارطاجي اوكي قلتوا لي راوند روبين هو لو طون بارطاجي. انتبهوا مليح باش الفرق ما بين لو طون بارطاجي quand est-ce que je dis que c'est du temps quand est-ce que je dis que c'est le round robin. Bien. شوفوا le temps partagé c'est le mode de système d'exploitation. C'est le mode de système d'exploitation. واش معناتها واش يحب يقول؟ يحب يقول نقول انايا pardon c'est le système d'exploitation qui est en temps partagé. Ça veut dire كيما هذا كان نقول Windows est un système à temps partagé. ياك Windows est un système de temps partagé. Linux تاني ainsi de suite. Donc je parle du système d'exploitation. Le round robin, c'est la politique de scheduling appliquée ou adoptée dans les systèmes à temps partagé. À temps partagé. فهمتوا الفرق شنو هو؟ لو كان كي نجي نشوف نجيب ويندوز، لو كان نفتح هذا مثلا ويندوز تاعي مثلا ويندوز هذا الويندوز لو كان نجي نضرب طلع على لو تروك لو سيستيم على لا بوليتيك دو سكيدولينغ هنايا اللي جايه في لو موديول دو جيستيون دو بروسيسور تاع هذا لو سيستيم ديكسبلوطاسيون هنايا. هذا مثلا لو موديول هذوما هذا هو لو موديول دو جيستيون بروسيسور حاب يقول سكيدولينغ تاع هذا لو سيستيم ديكسبلوطاسيون ويندوز. واش نلقاوه اسمه لو راوند روبين égal erreur. فهمتوا الفرق شنو هو؟ alors temps partagé c'est le système كاع يتك il est à temps partagé. donc le module ou la politique du module de scheduling des processus des systèmes d'exploitation à temps partagé égale le round robin. J'espère que c'est clair. D'accord معايا؟ C'est clair ou non? J'ai pas compris. madame. Qui n'a pas compris? Moi. Qui est toi? ضيف أوفي شوفي أوفي هذه المدورة هذه هي السيستم ديكسبلوطاسيون. اوكي هذا نقولوا مثلا الويندوز تاعي لو كان تجي نفتح باسكو قلت لكم لو سيستم ديكسبلوطاسيون سي ان انسامبل دو موديول سي ان انسامبل دو بروغرام. اوكي لو كان نجي نفتح السيستم ديكسبلوطاسيون تاعي ونروح لو موديول دو سكيدولينغ تاعو نشوف شنو يصير في لو موديول دو سكيدولينغ نلقى معرف جو تروف ديفيني. Je le trouve défini, le module de scheduling, il est défini comme round robin. Okay? Donc, le round robin, le module de scheduling, la politique de module de scheduling des systèmes à temps partagé est appelé le round robin.
بصح le système lui-même, Windows est un temps partagé, c'est un système temps partagé. Linux c'est un système temps partagé. Donc les systèmes temps partagés, les modules تاعهم تاع scheduling معروفين على انهم c'est des modules round robin. OK؟ صح. Maintenant, كيفاش on définit le round robin؟ شنو يقدر يحكي لنا عليه شويه؟ كيفاش نمشيو l'activité؟ Qu'est-ce qu'il nous faut round robin؟ Il consiste à activer les processus en fonction d'un quantum de temps. صح, très bien. Il nous faut un quantum de temps. Un quantum. OK. مدام هنا ما كاينش لي بريوريتي ولا صح. Est-ce qu'il y a priorité في الروند روبين؟ Normalement. كاين العكس تماما. الراوند روبين يدير العدل ما بين لي بروسيسوس. يفيد the fairness between process. الفيرنس حب يقول ليكيتي ما بين لي بروسيسوس. يعتبرهم كاع عندهم نفس الحقوق pour s'exécuter. OK. Donc العكس تماما تاع la priorité. T'as compris? Et pour cela, on définit un quantum de temps. Le système définit une constante appelée le quantum de temps. على أي أساس نديو هذا le quantum de temps? Comment il est défini le quantum de temps? C'est une constante, ياك. Donc comment chaque système d'exploitation définit son quantum de temps? هذه احنا نديوها على اساس انه كونستانت. دوكا كيفاش يديوها ما اسكو يديو 3 يونيتي دو طون لو كونتوم ولا يديو زوج ولا يديو اون يونيتي دو طون. وبعدك on va discuter un petit peu quand on prend un grand quantum ولا quand on prend un petit quantum. OK. المهم هو لو كونتوم هذايا quand je veux exécuter en temps en round robin scheduling على بالي بلي هو une constante pour moi et c'est quelque chose, c'est une valeur qui ne va pas changer au bout de toute la vie du système. ياك هنا واش دينا؟ شوفوا مليح هذا الطابلو شويه مختلف ان بتي بو ديفيرون. قالنا عندك البروسيسوس واقع تاع من قبل هما لي ميم A B C D E. عندنا لور دوري ديكزيكوسيون كيف نفسهم تاع من قبل. لور طون داريفي. هنايا واش عندي في هذا لو طابلو ديبي ديكزيكوسيون وقتاش يبداو. وهنا بريونتي A et repris A. وقتاش قطعنا وقتاش عاودنا ديناه وقتاش قطعنا وقتاش عاودنا ديناه. OK. La date de fin d'exécution وقتاش يكمل كاع. Le temps de réponse et le temps d'attente. ومن بعد فكروني نعطيكم لي règles de temps de réponse et de temps d'attente. كيفاش نحسبوها. Alors, je vous demande de faire le round robin avec un quantum égal à 1. Quantum égal à 1 وجيبوا لي le schéma d'exécution هذا واش لازم. هذا ديروه لازم دوكا تخدموا شويه. OK. انا نعطيكم 3 minutes حتى ل 9 و 1 minute ولا 2 minutes. Allez-y. Quantum égal à 1. ما تشوفوش هنايا شوفوا غير هنايا durée d'exécution et le temps d'arrivée. Allez-y.
Vous avez terminé. رانيا زيدوا مدوا لي شويه لي ريبونس. حمزه رانيا واحد ما يشبه الخاه. هذاك اللي راهو واحد مرة جاي قدام مرة جاي للور. نبداو نخدمو بالعقل ياك صح. on va commencer. شكون البروسيسوس اللي يبدا على حساب واش راك تقولوا راح يبدا لو ا. صح راح يبدا لو ا ومن بعد جا الكونطوم بدل لو ا حطو اون فيل بري واكتيفا لو بي ياك. ومن بعد لو ا لو بي ومن بعد لو ا حتى لهنايا رانا كاع متفاهمين نورمالمون ياك. دوكا واش صرا كاسكي سي اريفي هنا لو سي اريف راكم معايا. لو سي اريف لو ا sort de la file le B sort de la file خلاص له الكونتور. شكون دوكا في لونيتي هذه يجوز à votre avis؟ Le Si. A. Le A ou le C؟ Le A. مادام لو ا باسكو لو ا دخل قبل لو سي في لا فيل داتونت نورمالمون. شكون قال لك؟ لو A هنايا لو C وقتاش يجي؟ لو C يجي في لا كاتريام اونيتي. وحده زوج دقيقة نجيب لكم كتاب سهل ما نقدرش هنا هالك اون اونيتي دو طون ياك. زوج ثلاثة أربعة دوكا في هذا الوقت هدايا سي اريف اي دونك دخل في لا فيل بري في نفس الوقت. في نفس الوقت دخل لو بي. راكم معايا؟ مادام بصح قبل ما يدخل صح عندك الحق. بصح قبل في لا فيل هنايا في لا فيل كان كاين لو ا كي كاين لو بي اكتيف. tu veux dire ça oui tu as raison. صافي هنايا ما عندكش مشكل تاني. دوك لو اي يفوت عادي باسكو من بكري هو كان في لا فيل. دوكا لي بروبليم شكون يفوت دوكا وشكون عندي في لا فيل دوكا. لو كان نشوف لا فيل تاعي كاسكو جو تخو Le C et le B. سي لو سي لو بي في اي ترتيب دون كيل اوردر Le C باسكو هو المهم. باردون دقيقه سيليا الترتيب بيناتهم مهم. لوردر اي امبورطون. بوركوا باسكو على حساب الاوردر اللي حنا كتيبي. دوكا لو كان لو سي راهو فوق لو بي سادير بروميير بارابور او بي je vais activer le C. Si c'est le contraire, je vais activer le B. Donc عندي هكذا. Je crois que c'est le B avant. بس دقيقة نجيب لكم هذا. دوكا اسكو عندي هكذا بي بي سي ولا عندي العكس؟ ولا عندي هكذا سي ومن بعد وراه بي. شكون هو الصحيح؟ مادام ثلاثة على عندنا هذا الاساس اللي راح نكتيفي. دوكا باردون دقيقه لو كان عندي عامل هكذا لا فيل هنايا تحت الا لو كان هي عامله هكذا بي سي فانه لو سي لو بي كي va s'activer maintenant. Si c'est le contraire, c'est le C qui va s'activer. Sachant que, qu'est-ce qui s'est passé à la quatrième unité? هنا واش صرا؟ Le B était en exécution et C est arrivé. فوالا دوك بين زوج محبين يدخلوا لا في نفس الوقت. اوكي en même temps à la quatrième unité. maintenant الترتيب تاعهم كيفاش يترتب على حسب كيفاش يترتبوا اللي حنا نكتيفي هاد لونيتي هاديه. quel est l'ordre le plus enfin l'ordre le bon ordre؟ C'est شكون B. هو؟ اللي كان اكتيف نديروه هو في لافيل الاولاني. Madame B can en fin d'entrée-sortie هو plus prioritaire. ماشي ما كاش en fin d'entrée sortie en fin de compte ياك. fin de compte. ايه هو plus prioritaire على l'arrivée d'un nouveau processus. شكون عطى لك شكون عطى لك هاد القاعده؟ الكونترير مادام.
شوفوا اسمعوني مليح ها. مانتونون دوكا ويلي عرفت الترتيب الصحيح كما قلت لكم لو بون اوردر، خلصوا لي المشاكل ديالي اكتبي لا تيت دو فيل وخلاص. دوكا لو بون اوردر هدايا على اي اساس نلقاه؟ كاين طريقه نعطيها لكم لا بلو سامبل، هي اساس انه نعطيكم لا لوجيك سكو دي لا لوجيك ياك. طريقه ثانيه هي ماشي لا لوجيك اللي يتخدم باسكو سي ان بروغرام، سي ان بروغرام كي سيكزيكوت. دونك البروغرام هذا كي نجي انايا نبروغرامي هاد السكيدجولينغ هدايا، ما نقولوش شوف لوجيكمون شكون اللي يدخل، نقول له تي في سوسي سولا باسكو سوسي سولا، نعطي له دي ريغل اسويفر ياك. دونك انا باش تجيبوا لي لو شيما لو دياغرام قولوا لي لوجيكمون كيفاش لازم تصرا الحاله. Madame, عندك تجيب لي دياغرام ها اوكي. جاوبي سيدي. madame, normalement, celui qui quitte l'activité ne doit pas être en tête de la liste parce que on lui a donné déjà le temps. Donc bien. normalement, déjà après, il est plus prioritaire. Il y a Voilà. le حق. تري بيان. دونك شو واش قالت لكم؟ قالت لك باللي هذا لو بي هذا وين كان اكتيف ناس با هذا عنده يونيتي ملي كان اكتيف. دوكا لو كان نزيدو نحطوه لهنايا اون تيت دو فيل باش يولي يجوز غير هو هذا السي ما يفوتش. راكم شايفين دونك سولوي كي اكتيف كي فيان ريسامون ديتر اكتيف هو نحطوه في الاخر على اساس انه استفاد من لاكتيفيتي يا با لونطون. اي دونك ايسي شكون اللي راح يفوت؟ فهمت؟ Le C. C'est donc la bonne, le bon ordre, c'est celui-là. فهمتوا شنو نقولوا؟ لا وي مدام. Oui, madame. صح. نكملوا بهذا المنطق هدايا، نكملوا بهذا المنطق ونكملوا بهذا لا لوجيك ونروح. دوكا شكون يفوت؟ قلت البي باسكو كان مور سي. شكون اللي جا دوكا؟ يجوز البي، ما عندناش مشاكل لحد الان. اسكو جاكش واحد دوكا اون تريتون؟ لو دي مازال ما لحقش. 1 2 3 4 5 6 لا ميم histoire. دوكا لو سي va quitter, le B est dans la file ياك هاوليك. Le C, le D arrive et le A quitte. Donc le bon ordre c'est quoi? بي من بعد دي. الB وراه شكون هو؟ اه Le B وراه لو اه le A. نو Le C. كمل لو دي. كمل ليكزيكسيون تاعو دونك لو Le دي. D le D وراه شكون؟ لو سي. لو سي. فهمتوني؟ هيا نشوفوا ولا ما شنو ميو باطل. على اساس انه دوكا يجوز لو بي ما عندناش مشكل معاه خلاص باسكو من بكري هو بلاكي. دوكا الان لو دي تري بيان. لو سي مدام هنا دخل لو او في صح. وقتاش دخل لو او؟ دخل في لا سيتيام Septième اونيتي. unité. دونك 1 2 3 4 5 6 7 اوكي. لا سيتيام اونيتي. لا سيتيام اونيتي اوكي. دوكا باش دخل بصح هادو كاع كانوا قبلوا ياك. هادو كانوا قبلوا اوكي. كانوا قبلوا على بها جازو كانوا في لافيل ديجا. راك معايا؟ وي وي مدام. D'accord? C'est maintenant que le E va s'exécuter. ومن بعد يجي نفس الشيء le B, le D, le C, le B, ainsi de suite بنفس المنطق تاع من قبل. OK? Donc بصفة عامة qu'est-ce que je dis? Je dis celui qui quitte l'activité va être en les derniers rangs dans la file des processus prêts. ياك؟ واللي هذا وين جا نعطوا له فرصة يكون في les premiers rangs باش بعد شوية il peut s'activer rapidement. فهمتوا ولا ما فهمتوش؟ Est-ce que vous avez compris? مدام اسكو vous pouvez répéter puisque الاخر ما كنتش نسمع. صح. واش قلت انا بصفة عامة حتى واش حبست؟ جو ريبيت رابيدمون كاع يتكلي الاخر. قلنا في الراوند روبين واش نديرو؟ عندنا ان كونتون ايكال هنايا مثلا ايكال
ندخلوا ان بروسيسوس بوندون ان كونتوم دو طون ايغال 1 وبعد نعاودوا نخرجوه اوكي وندخلوا لو بروميير دون لا تيت دو فيل او سويفون ميتونو الترتيب تاع لا تيت دو فيل هنايا هو اللي راح يحدد لاكتيفيتي سي لو كي va préciser le schéma d'exécution pourquoi parce que ici dans le round robin on active directement la tête donc لو كان نغلطوا في الترتيب si on se trompe l'ordre d'insertion des processus près راح نغلطوا في كاع لو دياغرام donc on fait attention à ça maintenant هنا مثلا كي حبسنا لهنايا كان عندنا لو سي هدايا جا لو سي en même temps le B لو بي كان هنايا من بكري بصفه عامه واش حبيت نقول لكم يعني لا règle à suivre ici le processus qui vient récemment d'être actif c'est lui qui va se retrouver en les derniers rangs par rapport aux processus qui sont avant lui là qui viennent d'arriver le processus اللي جدد هذا وين لحقوا هذوك نحطوهم في لي première position واللي يكون عنده بزاف من اللي هذا وين اكتيفينه بالكيما هذاك نحطوه شويه الاخر بارابور ليهم باش ما نعطولوش فرصه de s'activer encore plus qu'il faut. Il faut donner la chance au processus qui arrive. Yak? Madame, même si le fin de quantum est plus prioritaire, la tâche de contrôle de fin de quantum. حمزاتي يعطيك الصحة يا حمزة pour la très très bonne remarque. من الأول واش قلت لكم لوجيكمون باش تجيبوا لو دياغرام صحيح تبعوني واش هدرت لكم ياك. Maintenant en termes de programme هنا نبروغرامي هذا لو شيما ديكزيكسيون هذا كيفاش انا نجيبو انا نعطيو لها لا ماشين ان سيغتان نومبر دو ريغل نقول لها يا ودي لو سكيدولينغ دو راوند روبين يي فونكسيون كوم سا tu fais ceci يخرج لو بروسيسوس اللي يدخل تيدخليه تحطيه بريوريتير ainsi de suite donc on parle en termes de programme كي نجي نشوف لي بروغرام اللي كاينين هنايا واش نلقى شكون اللي راهو يخرج ويدخل في هاد لي بروسيسوس en termes de programme شكون هو هذا شكون هو اللي خلى لو بي يجوز وراح حط le A en programme. Le scheduler, il est appelé à partir de quel programme le scheduler ici? Le contrôle fin du canton. Très bien, de la routine de fin de quantum. Donc, تجي لهنايا أني درت A. تجي هنايا la routine de fin de quantum parce que le quantum est à 0. Qu'est-ce qu'elle fait? Elle appelle le scheduler. Le scheduler active la tête de fil. يجيب ال B. وبعد تجي la routine de fin de quantum parce que la routine de fin de quantum تجي وقتاش تجي chaque fin de quantum تجي chaque كل ما يخلص لي un quantum de temps qu'est-ce qu'elle fait la routine هذه elle appelle le scheduler donc هكذا دير هذيك la routine la routine de fin la routine de fin de canton تبعوا معايا مليح واش راني حنقولها واش دير هايديك دير sauvegarde de contexte appel au scheduler ولا LPSW scheduler بالك دير حوايج واحد اخرين ما على باليش المهم هذا واش نسحق انايا sauvegarde de contexte و scheduler هذا scheduler l'endroit bien dans ce cas elle fait un scheduler erreur ok وتجي خارجه سكيدولينغ ايرور هذايا واش يدير يجبد ياكتيفي لا تيت دو فيل يرينيشاليز لو كانتون راكو معايا مينتونون دوك انا باش نرتب هنا شكون هو هنا كي تلحق السي هذايا كي يلحق لو سي واش عندي دو بروغرام عندي لاريفي ياك دو سي وعندي لا روتين دو فين دو كونتوم وي و نو راكم معايا وي مدام نورمالمون احنا السيستم اللي بدينا نقرا لكم سيستم حنا نقول لكم لا روتين اورلوج سي لا روتين لا بلو بريوريتير وبالتالي si c'est la routine la plus prioritaire elle va activer qui elle va donner la chance au processus qui vient de quitter l'activation oui ou non يتسمى هذا مول لاريفي ومن بعداتك باش تصحلو وبالتالي لوردغ اللي ديناه هنا ماشي هذا هو لو بون اوردر دونك elle va faire comme ça B C ولا هي لا بلو بريوريتير فهمتوني est-ce que vous m'avez compris Oui, madame. صح alors que
ce qui va se passer, c'est pas ça, c'est pas BC, c'est CB. Comment on peut, هذه la question اللي مديها لكم وسيو تجيبوا لي la réponse تاعها من المغربي إن شاء الله. Comment est-ce que, avec une routine plus prioritaire, qui est la routine du fin de quantum et qui va normalement faire ce schéma, on aura un schéma différent, c'est celui que je viens de vous expliquer maintenant. باش نتجمعوا بين الأمرين. Ok? فهمتوا la question تاعي؟ Et parce que كيما قلت لكم كان تجي لا روتين دو فان دو كونطون راح دير هذا الترتيب حدير بي ومن سي ولكن الصحيح ماشي هو بي سي هو سي بي لوجيكمون انا فهمتكم بلا لوجيك بلي سي بي هو اللي يمشي هذيك هي الصحيحه اي سي فغي بصح كيفاش حتى لا روتين دو فان دو كونطون ما دارتش بي سي دارت سي بي ان رياليتي فاهمين كيفاش حتى وصلت هكذا سي دو si vous avez des réponses ben elles sont les bienvenues sinon réfléchissez maintenant le mardi prochain. 0,27 pour la bonne réponse. Madame, Yes. peut-être parce que l'arrivée d'un nouveau processus est aussi une routine d'horloge. ماشي une routine horloge. L'arrivée, وين تنتمي؟ Elle appartient à quelle partie l'arrivée? VC. SVC arrivée. Ok. D'accord. La SVC, elle est logicielle. Yeah, Ouais. la SVC, elle est moins prioritaire que la routine de fin de canton. D'ailleurs, انا سقسيت واش كاع عندك شكون هي اللي تغلب الاخرى parce que je suis certaine que la routine horloge qui est la routine de fin de canton elle est plus prioritaire que par rapport à toutes les autres interruptions. Donc Madame, ماشي l'arrivée دقيقه حمزه ولا حبيت نفهم شويه جو تو بوزيسيون l'arrivée يقول لك l'arrivée يا ودي راهي في الاس في سي ما تكومباريهاش كاع مع la routine de fin de canton. Oui حمزه. Madame, ماشي peut-être l'arrivée d'un nouveau processus a un numéro de priorité شغل النيميرو de priorité تاعها حابط اكثر كيما قبيله في اللي قبل الار هذه. لا priorité هي la priorité اللي قريناكم ملي قراتكم مدام مساوي حتى لدوكا on change pas la priorité des interruptions. عندك الماتيريال يغلبوا لي لوجيسيال واللي ماتيريال لا بلو فورت فيهم اللي عيتك هي لا روتين d'interruption. On change pas les règles. وي مدام لا روتين دو فان كونتوم هي اللي تجي قبل دونك مع الاول يكون بي سي مي كي يجي ان نوفو بروسيسوس سي يعاود يصرا ان اوتر تري وين يطلع سي قبل البي باسكو سي هذا هو واش صرا بصح وعلاش صرات هكا بوركوا on a donné parce que عندك معناتها une routine une interruption plus prioritaire ما تخليش حوايج واحد اخرين يجوزوا vous voyez moins prioritaire qu'elle باسكو انت كي تقول لي يجي واحد اخر ويحب يقول جا وحبسها t'as compris وي مدام فاهم كيفاش نتجمعوا بين الامرين كيف comment on peut réaliser tout ça هذا هو le bon schéma et il est le bon oui comment on peut réaliser ce bon schéma avec les contraintes de priorité de la routine fin de compte. Réfléchissez, عندكم منا الثلاثة. Madame. Oui. بالك la tâche de vu que la tâche de contrôle تاع le fin du quantum est plus prioritaire la tâche de création donc هذيك la tâche de contrôle راح تكونسلتي l'ancien fil دونك اللي كاين فيها غير لي دو بروسيسوس الاخرين البي واللي كان معاه دونك راح تمد شغل حتى نكملوا لاطاش دو كونترول سمعنا لويو البروسيسور البروسيسوس اللي كان في لا تيت دو فيل باش نديروا لانسيرسيون تاع سي في لا فيل. Tu t'approches, زيد شويه creuse un petit peu عندك 2 jours هذوما زيد شويه خمم و prépare une réponse هكا كيما يقولوا ميثوديك ياك هكا قريب راك تقرب. D'accord. Madame, نعم. Madame, c'est pas parce que fin de quantum, elle fait appel au schedulaire. Donc, logiquement, le schedulaire, هو اللي يشوف la file شكون اللي راهو en premier, donc يجوز لي جا. المشكل ما كيجي يجوز لا فيل لي باسكو كيجي لا روتين دو فين دو كونتوم هاي حطت البي ياك حطاتو في لا فيل حطت لي كمل دوكا كونتوم صافي كيجي سكيدولر يلقى هذاك البي واجد ياكتيفي هو اكتيفي لا تيت دو فيل اللي وجدتها لا روتين دو فين دو كونتوم alors c'est le contraire
راكي فاهمه؟ Oui, oui, oui. Donc comment Donc, on peut réaliser tout ça بلا من sans كيما نقولوا violer la priorité de la routine horloge. هيا خمموا لها شويه كيفاش داروها هادي. اوكي la file d'attente circulaire. ماشي parce que c'est circulaire non. Ok, donc réfléchissez la prochaine fois, Inch'Allah. Je vais parler d'une nouvelle politique préemptive, toujours. اللي هي واش داروا. اللي هي واش داروا في les politiques. هادو les politiques اللي ديناهم لحد الآن. Toutes les politiques sont des politiques basiques. كما نقولوا حنايا أساسية. هذه SGF, SRTF, FIFO, etc. Donc واش بداو يديروا les gens, les chercheurs. Ils ont commencé à faire des combinaisons ما بين هاد les politiques هادو pour gagner justement les avantages des politiques basiques et de bien sûr éviter leurs inconvénients. واش قالوا؟ شوفوا هذه مثلا هاد la politique هذه واش داروا فيها؟ اسمها la politique à plusieurs niveaux de que dépendant multi-level feedback cues. واش داروا فيها؟ داروا بليزيور فيل بداو يرتبوا حنا باسكو لحد الان جوسكا مينون كاع عيدك هادوما لي بروسيسوس ولا لي بوليتيك بازيك اون ابري اون سول فيل دائما هايليك دائما نحطوا وحده هادو قال لك لا نحطوا بليزيور فيل مثلا لا فيل الاولانيه تمشي بالراوند روبين avec un quantum de 8 millisecondes et la deuxième file راوند روبين تاني avec un quantum de 16 millisecondes. التحتانيه تمشي ب FCFS اللي هي فيفو. Alors, multi-level, plusieurs niveaux. ياك هادو كاع دي فيل وداخلهم دي بي سي بي bien sûr. Dépendant les fils, les queues sont dépendantes. واش حب يقول؟ شو حب يقول dépendante؟ كيفاش تخيلوا هاد لا ديبوندونس؟ tous les trois. نعم. Quand je dis des fils dépendants, donc متعلقين ببعضاهم. Comment? Elles interagissent entre eux. Comment? Quel type d'interaction? هاد لا فيل واش فيها لي بي سي بي ياك ولا لا؟ هادي فيها لي بي سي بي، هادي فيها لي بي سي بي، هادي فيها بي سي بي واحد اخرين. دوكا لي بي سي بي يقدر جو بو فير ان شيناج دونك اون بو il se pourrait qu'un processus كان هو من الاول ريزيدون دون لا فيل لا بروميير فيل هاديه pour une raison pour une autre il quitte sa file et il va être chaîné avec la deuxième file. نفس الشيء un processus de la deuxième file résident من الاول نقولوا حنايا originaire de la file 2 il peut quitter sa file et passer à la troisième file parce que la politique est dépendante. Donc اول اختلاف par rapport à la politique كيفاش داروا انه nous avons donc plusieurs files لي بروسيسوس يقدروا يسوطيو يكون هنا يسوطي هنايا ولا يجي لهنا يعاود يرجع هنا بوغ اون ريزون بوغ اون اوتر بيان سور ما يمشيش هكذا لسبب معين يخرج من هنا يدخل لهنايا. Maintenant le scheduler va choisir combien de processus actifs في هاد لا بوليتيك هادي à votre avis? Un seul. Très bien. 3 ولا un seul? Un seul. يخير واحد باسكو توجور عندي ان سول بروسيسور. دوكا بيسكي حيخير واحد منين يخيروا من الاول ولا يخيروا من الدوزيام ولا يخيروا من التروازيام؟ من لا فيل لو بريوريتير. Très bien. Donc il y a un autre كيما نقولوا حنايا une autre contrainte qui est la priorité ما بين لي فيل هادوما. مثلا نقول باللي لو بروسيسوس نهار الاول كي يجي يحوس ياكتيفي واش راح يشوف لا فيل بلو بريوريتير مثلا هذه لا بروميير لقى فيها يجبد لا تيت ياكتيفيها ياكتيف لا تيت لقاها فارغه هي اوكي بروسيسوس واش يدير؟ Il passe à l'autre fil. passe à la deuxième نفس الشيء يلقى فيها البي سي دي بي سي بي ياكتيف لا تيت ويروح ما يلقاش فيها يجوز لا تروازيام. voyez la nouvelle politique de scheduling elle ressemble aux politiques précédentes بصح شنو بدلوا لها l'architecture quoi. ولا عندي هنايا بليزيور بي سي بي مرتبين على شكل معين اي لو سكيدولور ما تنساوش باللي خير واحد فقط. اوكي هذه هي سيت بوليتيك لا اون فا لوتيليزي هادو هما لي بوليتيك اللي حنديروهم في لو تي دي.
هادوما اللي plusieurs files dépendantes ولا indépendantes على حسب les exercices. OK. C'est pour ça je vous دوك شويه هكا نبعث لكم la série. دوكا واش نديرو؟ Je vais vous expliquer le premier exercice de la série. ياك؟ باش يكون عندكم الوقت ان شاء الله تخدموه هاد لي 2 جور ونحلوه لو ماردي باسكو ما نحبش نحل هكا لي زيكزارسيس ديريكتومون. دونك خليكم تخدموا فيه لو ماردي ان شاء الله نديرو لو بروميير اكزرسيس دو سيت سيري. اوكي دوكا شوفوا واش نديرو، نحبسوا شويه حتى نعطيكم 5 مينوت ولا هكذاك une pause de 5 minutes ولا 10 minutes 10 minutes. حتى لغير 20 حتى ل 40 ياك 10 غير 20 ان شاء الله نعاودوا نرجعوا. كاس كون فا فير اون فا اكسبليكي ليكزارسيس هذايا ديروه ان شاء الله. تبعتوا لي اونتر طون ما قعدتش برك باش نشوف شويه لي ريبونس تاعكم صح بعتوا لي. اون فا لو ريزودر ان شاء الله ماردي ونكملوا لو كور في لا دوزيام اور هذه. عليها توتالور غير 20 ان شاء الله.